إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. ئالدى بىلەن ئالەمنى يوقتىن بار قىلغان، چەكسىز سەلتەنەت ۋە قۇدرەت ساھىبى بولغان ئاللاغا چەكسىز ھەمدۇ سانالار ئېيتىمەن. مۇھەممەدۇر رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ئەھلى تاۋابىئاتلارغا ئاللانىڭ سالامى، رەھمىتى، خەيرى، بەرىكىتى بولسۇن دەيمەن. شۇنىڭ بىلەن مۇھەممەدۇر رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۆرسەتكەن يولدا تا مۇشۇ ۋاقىتقا قەدەر، بۈگۈنگە قەدەر بىزگە بۇ دىننى يەتكۈزگەن، بۇ ھەقىقەت، بۇ ئادالەتنى، بۇ نۇرنى بىزگە ئېلىپ كەلگەن ۋە بۇنىڭغا سەۋەبچى بولغان بارلىق ئۇستازلىرىمىزغا، رەھبەرلىرىمىزگە ئاللانىڭ مەغپىرەت ۋە رەھمىتى بولسۇن دەيمەن. شۇنىڭ بىلەن بىرگە مەزلۇم شەرقىي تۈركىستان خەلقىنىڭ گۇناھلىرىنى مەغپىرەت ۋە ئەپۇ قىلسۇن. ئاللا تائالا پات پۇرسەتتە خىتايدىن ئىبارەت بۇ نىجىسنىڭ زۇلۇمىدىن قۇتۇلۇپ، شەرقىي تۈركىستان دۆلىتىنى مۇستەقىل دۆلەت قىلىپ قۇرۇپ، ئۆزىنىڭ دۆلىتىگە ئۆزى ئىگە چىقالايدىغان بىر سالاھىيەت ۋە سۈپەت ئاتا قىلىش بىلەن بىرگە، نىجاتلىق ۋە دۆلەت ئاتا قىلىشىنى ئاللادىن تىلەيمەن. شۇنىڭ بىلەن بىرگە، ئىنسانىيەتنىڭ ئەڭ رەزىل، ئەڭ ئىپلاس دۈشمىنى بولغان، ۋىرۇسنىڭ، مەينەتچىلىكنىڭ تام مەنبىيى بولغان خىتايدىن ئىبارەت بۇ نىجىس دۈشمەنگە ئاللانىڭ لەنىتى ۋە غەزىپى بولسۇن. پۈتكۈل ئىنسانلىقنىڭ غەزىپى ۋە نەپرىتى بولسۇن. پۈتكۈل تۈركىستان خەلقى ۋە شەرقىي تۈركىستان خەلقىنىڭچۇ غەزەپ نەپرىتى بولسۇن. شۇنىڭ بىلەن بىرگە، ئۆزۈمنىڭ ئەڭ كۈچلۈك نەپرەت ۋە غەزىپىنىچۇ يوللايمەن، بىلدۈرىمەن. تۆۋەندىكى سوئال شۇ. بۈگۈن ئىنسانىيەت دۇنياسىنى سىياسىي، ئىقتىسادىي، ئىجتىمائىي، بار پسىخولوگىيىلىك ۋە جىسمانىي جەھەتتىن خاراب قىلىۋەتكەن غايەت زور دۇنياغا، ئىنسانىيەت دۇنياسىغا پالاكەت ئەپ كەلگەن، قورقۇنچ ۋە تەشۋىش ئەپ كەلگەن بۇ ۋىرۇستىن ئىبارەت، يەنى خىتاي ۋىرۇسىدىن ئىبارەت، ۋۇخەن ۋىرۇسىدىن ئىبارەت بۇ ۋىرۇسنىڭ ئانا مەنبىيى بولغان خىتايدىن ئىبارەت بۇ نىجىسقا ئاللانىڭ غەزىپى ۋە نەپرىتى بولۇشىنى تىلەش بىلەن بىرگە، بۇ دۇنيادا غايەت زورچۇ پاراكەندىچىلىك ۋە قورقۇنچ ئېلىپ كەلدى ئەمدى. بۇ نېمە ئۈچۈن؟ بۇنىڭغا قارىتا قانداق مۇئامىلە قىلىمىز؟ بۇنىڭدىن قانداق چىقىش يولى ئىزدەيمىز؟ دېگەن سوئاللار بار ئەمدى. بۇ بىر ئىنسانىيەت دۇنياسىغا ئېلىپ كەلگەن غايەت زور بىر پالاكەت ئەمدى. بۇ خىتاي ۋىرۇسى. خىتاي، بۈگۈن بۇنى خىتاي ۋىرۇسى، ۋۇخەن ۋىرۇسى دەپ ئاتىلىپ، كېيىن خىتاي ۋىرۇسى دەپ ئاتالغان بولسىمۇ، خىتاي بۇنىڭغىچۇ بۇنداق دېيىشكە بولمايدۇ دەپ ئېتىراز بىلدۈردى. ئەمسە بۇ خىتاي ۋىرۇسى بولماي نېمە؟ دەپ سوئال قويىمىز ۋە نەدىن كەلدى ۋە نېمە ئۈچۈن كەلدى؟ قۇش زۇكۇمى دەيمىز. توڭگۇز زۇكۇمى دەيمىز. ۋە ئۇنىڭدىن باشقا كېسەللىك ۋە ۋابا كېسەللىكلەرنىڭ ھەممىسى خىتايدىن تارقالغانلىق. تارىختىن بىر كىچىك ۋاقتىمىزدىن باشلاپ، بىز شۇ ئەرخوبىڭ 2 نومۇرلۇق كېسەل دېگەننىڭ ھەممىسى خىتايدىن تارقالغان. بۇ كېسەلنىڭ مەنبىيى خىتاي ئەمدى. خىتاي بۇنى دۇنيا ئەمدى تەتقىق تەھلىل قىلىش ئارقىلىق خىتاينىڭ يېمەك ئىچمىكىنىڭ، يېمەك مەدەنىيىتىنىڭ، يېمەك كۈلتۈرىنىڭ نەقەدەرچۇ رەزىل، پاسكىنا، مەينەت بولغانلىقىنى تونۇپ يېتىپ، بۇ نەدىن كەلگەنلىكىنى تەھلىل قىلىپ، بۇنىڭ ۋەھشىي ھايۋانلارنى، يىرتقۇچ ھايۋانلارنى يېگەنلىكى ئۈچۈنچۇ كېلىپ چىققانلىقىنى دۇنياچۇ ئىسپاتلىغانلىق ئەمدى. خىتاينىڭ ئۆزى بۇ ئۆزىنىڭ جىسمى بىر ۋىرۇس، پىكرى تېخى ۋىرۇس، ئەنىڭ سۆزى تېخى ۋىرۇس، قىلمىشى تېخى ۋىرۇس ئەمدى. خىتاي دېمەك ھەر بىر تەرەپلەر ۋىرۇستىن ئىبارەت، يەنى مەينەتچىلىك ۋە باسقۇنچىلىقتىن باشقا نەرسە ئەمەس. شۇڭا بىزنىڭ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ھەممىسى خىتاي دېگەن گەپنىڭ ئۆزىگىلامچۇ ھاقارەت ھېس قىلىدۇ ئەمدى. بىر مىللەت سۈپىتىدە قوبۇل قىلمايدۇ. بىر ئادەمنى ئەرەب، ئىنگلىز ياكى رۇس دېسە خاپا بولاپ كەتمەيدۇ. ئەمما تۈركىستان خەلقى خىتاي دېگەن زاۋاتلامچۇ ھەممىسى خاپا بولايدۇ. مەيلى بۇنىچۇ ئۇيغۇرغىمۇ خاس، قازاق قېرىنداشلىرىمىزغىمۇ ئوخشاش، ئۆزبەك، تۈركمەن، تۈرك، ھەممىسى خىتاي دېگەندىن كېيىنلا ھاقارەت ھېس قىلىدۇ. نېمىشقا كېلىپ چىقتى بۇ؟ نېمە ئۈچۈن بۇنداق بولدى؟ تېگىدىن پېستىكىنى خەلقىمىز، تۈركىستان خەلقى بىلىپ بولاغلىق. ئەمدى خىتاينىڭ بۇ يېگەن نەرسىلىرىنى بىز بۇنىڭدا 10 يىل بۇرۇن دېدۇق ئەمدى. خىتاي يەۋاتقان ھايۋانلىرىنى، تۆت تۈرلۈك ھايۋاننى ساناپ ئۆتۈپ، مەن تېخى قالغاننى يەيدۇ دەپ مەن پەرەز قىلمايمەن تېخى. بىلمەيمىز تېخى بۇنى. مۇشۇ يېقىننىڭ ئۆزى، مۇشۇ خىتاي ۋىرۇسى، ۋۇخەن ۋىرۇسى دەپ ئاتالغاندىن كېيىن، دۇنيا تەتقىق ۋە تەتقىق قىلىپ، خىتاينىڭ يېمەك ئىچمەك مەدەنىيىتى، بازارلىق يېمەك بازىرىنىڭ ھەممىسىگە بېرىپ، بۇنىڭ يەۋاتقان نەرسىنىڭ ھەقىقەتەن قورقۇنچلۇق نەرسە ئىكەنلىكىنى دۇنيا كۆرەگلىك ئەمدى. مۇنداق بىر پىس مەخلۇق يەر يۈزىدە يوق ئەمدى. بۇنىڭ يېگەن ئاش نەرسىنى ھېچقانداق بىر يىرتقۇچ ھايۋان يېمەيدۇ ئەمدى. بىز دېدۇق، ساچقاننى مۈشۈك يەيدۇ، مۈشۈكتىن باشقا ھېچقانداق مەخلۇق ساچقاننى يېمەيدۇ ئەمدى. ھەم خىتاي ھەم ساچقاننى يەيدۇ، ھەم مۈشۈكنى يەيدۇ. ئىتنىمۇ ھېچقانداق بىر يىرتقۇچ ھايۋان ئىتنى يېمەيدۇ. ئەمما خىتاي يەيدۇ. ھېچقانداق بىر يىرتقۇچ ھايۋان مايمۇننى يېمەيدۇ ئەمدى. دەپ بۇنى 10 يىل بۇرۇنچۇ خىتاينىڭ مۇشۇ يېمەك، مۇشۇ مەدەنىيىتىنى، مۇشۇ تۇرقىنى، مۇشۇ يېمەك قارىشىنى بىزچۇ قانداق قىلدۇق؟ دۇنياغا ئېلان قىلىپ، بۇنى ئەيىبلىدۇق ئەمدى. بىز شۇنىڭ ئۈچۈن بۈگۈنكى كۈندە تۈركىيەدە قانداق قىلىۋاتىمىز دېگەن چاغدا مەھكىمىدە ئەمدى. خىتاينىڭ تۇرقىنى، تېخى خىتايدا بار سۈپەتنىڭ، بار قىلمىشنىڭ مىڭدا بىرىنىمۇ ئىپادىلەپ بەرمىگەن بىز تېخى. ئاشۇنداق تۇرۇقلۇق قانداق قىلدى؟ خىتاينى تىللىغانلىقىمىز ئۈچۈن، خىتاينى ئەيىبلىغانلىقىمىز ئۈچۈن، شەرقىي تۈركىستان تۇپرىقى بىزنىڭ دېگەنلىكىمىز ئۈچۈن تۈركىيەدە شۇ مەن بۈگۈن كىملىكسىز، ۋەتەنسىز، ھېچ بىر نەرسىسىز ياشاۋاتىمەن. دۇنيا بۈگۈن خىتاينىڭ يېمەك ئىچمىكىنى بار. مەن ئەمدى ئۆتكەندە TGRTدىكى خەۋەردە بۇنى تەتقىقاتتا بەردىم. يەنى خىتاينىڭ بۈگۈنكى خىتاي ۋىرۇسى دەپ ئاتالغان، ۋۇخەن ۋىرۇسى دەپ ئاتالغان بۇ ۋىرۇس خىتاينىڭ ئاشۇ ۋەھشىي ھايۋانلىقىنى يېگەنلىكىدىن ئىبارەت بىر پېئلى جىنايەتتىن كەلگەنلىكىنى ئىسپاتلاپ چىقىپ بولدى ئەمدى. ئەمدى بۈگۈن ۋۇخەندە ھېلىقى 8-چىسلادىن باشلاپ، 4-ئاينىڭ 8-كۈنى ئۆلۈشكەندىن باشلاپ ئېچىۋەتكەن. ئېنىڭدىن بىر ھەپتە بۇرۇن يەنە بازارنى ئېچىۋەتكەندىن كېيىن يەنە نەق مەيداننى TGRTدىن كۆركەتتى. مەن ئانى كۆزۈم بىلەن كۆرەلمىدىم ئەمدى. قايلىمىدىم، قايلىقىنى ئۇنىمىدىم ئەمدى. قايسى، ئېنىڭدىن كاۋاپ قىلىۋاتقان نەرسىنىڭ ئىچىدە يەنە بۈگۈن نېمە بار؟ يىلان بار. ساچقان بار. بۇ ئىسمىنى بىلمەيدىغان يىرتقۇچ ھايۋانلار باركەن. ئاش ھايۋانلارنىڭ ھېچقاندىقىنى چوق خىتايدىن باشقا ھېچقانداق مەخلۇق يېمەيدۇ. ئەگەر بۇنى بىر شىر ياكى ئىت يەپ قالسا ساراڭ بولاپ قالىدۇ جۇمۇ ئەنە. ئەنە ھېچقانداق بىر مەخلۇق جانىۋار يېمەيدۇ. ئەگەر يەپ قالسا ساراڭ بولاپ قالىدۇ. ئاشۇنى خىتايدىن ئىبارەت بىر نىجىس، بىر ئىپلاس يەگلىك. بۇنى ئىنسانلار يەيدۇ دەپ چۈشەنمىگەن ھېچ ۋاقىتنىڭ ئويۇنى. بۇ يىلاننى يەمدى. مىسىرغا بېرىپ، ئەمدى بىز بۇ خىتاينى نېمە دېدۇق؟ بارلىق نەرسىلەرنىڭ دۈشمىنى دېدۇق. ئىنسانلىقنىڭ دۈشمىنى دېدۇق، دىنلارنىڭ دۈشمىنى دېدۇق، ئىقلىمنىڭ دۈشمىنى دېدۇق، مۇھىتنىڭ دۈشمىنى دېدۇق، ئېكولوگىيەنىڭ دۈشمىنى دېدۇق، مەدەنىيەتنىڭ دۈشمىنى، كۈلتۈر، ھازارەتنىڭ دۈشمىنى دېدۇق ئەمدى. بۇنى ئىنسانلار دېدىكەن، بۇ ئاي خىتايغا بولغان ئۆچلۈكتىن چىقىۋاتقان نەرسە دەيدۇ. نېمە ئەمىسە ئۇ؟ نېمە دۈشمەن بولماي؟ مىسىردا ئاشەدىكى ياۋايى يىلاننى ئاي قۇملۇقتىن تۇتۇپ، قۇملۇقتىن تۇتۇپ، ئاشۇنى سوياپ، بۈگۈن مۇشۇ جەمئىيەتتە مىسىرغا بېرىپ، ئاشۇنى سۈپ يەگلىك، ئاشۇنى كاۋاپ قىلىپ يەگلىك، قايلىق ئادەمنىڭ تىلغا ئېلىش، ئېنىڭغا قاراش كۆڭۈل قۇسقىسىنى كەلتۈرۈۋاتىدۇ. ئاشۇنىڭ خىتاي ئاشۇنى يەۋاتىدۇ. بۇنىڭدىن خىتاينىڭ نەقەدەر ئادەم ئەمەسلىكى، ئىنسانغا تەۋە مەخلۇق ئەمەسلىكى چىقمايدۇ. بۇنى ھايۋان دېسەك، ھايۋانغا ھاقارەت. خىتاينى ئېشەك دېسەك، ئېشەككە ھاقارەت. توڭگۇز دېسەك، توڭگۇزغا ھاقارەت. ھەر قانداق بىر ھايۋانغا ئوخشىتىشنىڭ ئۆزى خىتاينى شۇ ھايۋانغا ھاقارەتتىن باشقا نەرسە ئەمەس. چۈنكى خىتاينىڭ يېگەن نەرسىنى ھېچقانداق ھايۋان يېمەيدۇ ئەمدى. پەقەت خىتاي يەيدۇ جۇمۇ بۇنى. ئەمدى مۇشۇنداق پىس، مۇشۇنداق پاسكىنا، مۇشۇنداق ئىنسانىيەتكە پالاكەت ۋە خاپىلىق، تەشۋىش، قورقۇنچ، زەرەر، زىيان ئەپ كەلگەن مۇشۇ جىنايەتنىڭ، مۇشۇ ۋىرۇسنىڭ باش مەنبىيى، باش جىنايەتچىسى، باش ئاكتورسى خىتاي. مۇشۇنداق ھەقىقەت بىلەن ئىسپاتلانغان بىر جىنايەتنى ئىسپاتلانغان تۇرۇقلۇق دۇنيا بۈگۈن خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتكە قارىتا ھېچقانداق تەدبىر قوللانماقلىق. شۇنىڭ ئۈچۈن دۇنيا خەلقىنى، بولۇپمۇ سىياسىيونلارنى بۇ خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتنى، خىتاي بىلەن بولغان ئىلىشكە ۋە مۇناسىۋەتلەرنىڭ ھەممىسىنى قايتىدىن بىز كۆزدىن كۆچۈرۈشكە دەۋەت قىلىمىز بىز ئەمدى. بۇنى تېخى دۇنيا قوبۇل قىلمايدۇ، بىز كۆز قوبۇل قىلىدۇ ئەمدى بۇنى. نېمە ئۈچۈن بۇ پالاكەت؟ خىتايدىن، بۇنىڭ مەنبىيى خىتاي تۇرۇپ، بۇ خىتايدىن ئىبارەت بۇ مەنبە يەر يۈزىنى قاپلاپ كەتتى. نېمە ئۈچۈن بۇ ۋىرۇس يەر يۈزىدە بىر پالاكەتنى، بىر ئاپەتنى ئەپ كەلدى؟ ئۆلۈمنى، يوقسۇللۇقنى، خاتىرجەمسىزلىكنى، پۈتكۈل يەر يۈزىنى ئۆيگە قاماپ قويدى ئەمدى. توڭلىتىپلا قويدى ئەمدى. بۇنىڭ باش مەنبىيى خىتاي ئەمدى. يەنى خىتاينى بۈگۈن تونۇماي، يەنە بۇنىڭ بىلەن بولغان مۇناسىۋەتنى قەتئىي كۈچلەندۈرۈپ، بىر مەنپەئەتنى دەپ. ئەنىڭ ئەخلاقىنىمۇ ھېسابلىمايدۇ ئەمدى خىتاينىڭ. ۋىجدانىنىمۇ ھېسابلىمايدۇ. يېمەك ئىچمەك، پاسكىنا قىلىقىنىمۇ ھېسابلىمايدۇ. شەرقىي تۈركىستاندىن ئىبارەت، تىبەتتىن ئىبارەت، تەيۋەندىن ئىبارەت، شىزاڭدىن ۋە موڭغۇلىيەدىن ئىبارەت، ئىچكى موڭغۇلدىن ئىبارەت بۇ خەلقلەرنىڭ جۇغراپىيىسىنى بېسىۋالغانلىقتىن ئىبارەت بۇ جىنايەتنىمۇ دۇنيا قوبۇل قىلماقلىق تېخى. 40 مىليون شەرقىي تۈركىستان خەلقىنى يەر يۈزىدە يوق قىلىۋېتىمەن دەيدۇ ئەمدى. يەنى ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتىدۇ. مۇشۇنداق بىر جىنايەتچىنى بۈگۈن بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى، كىشىلىك ۋە ئىنسان ھەقلىرى تەشكىلاتى بۇنى شۇ تەشكىلاتنىڭ بىر ئەزاسىلىق سۈپىتىگە قوبۇل قىلغانلىق ئەمدى. ۋە نومۇس! بۇ بىرلەشكەن دەۋلەتلەر كىشىلىك ھوقۇق دېگەن نەرسىگە نومۇس قىلسا قىلىدۇ. خىتاي ئىنسانىيەت ھوقۇقىنى، كىشىلىك ۋە دېموكراتىيە ھوقۇقىنىڭ ھەممىنى دەپسەندە قىلىپ چەيلەپ ماڭىدۇ. ئىنسانلىق قىرغىنچىلىقنى كەلتۈرۈپ چىقىدۇ. مۇشۇ جىنايەتچىنى ئاپىرىپ، يەنى كىشىلىك ھوقۇق گۇرۇپپىسىغا بەش دائىمىي ئەزانىڭ ئەزالىقىغا قوبۇل قىلىش. شۇنداقمۇ؟ ئەي، بىرلەشكەن مىللەتلەر تەشكىلاتى! سەن نەدە بىرلەشكەن مىللەتلەر تەشكىلاتى؟ قانداق ئىنسان ھەقلىرى، كىشىلىك دېموكراتىيە ھوقۇقتىن گەپ ئاچىسەن؟ خىتايدا دېموكراتىيە، ئىنسان ھوقۇقى، كىشىلىك ھوقۇقى بارمۇ؟ بولمىغاندىن تاشقىرى، دېموكراتىيە ۋە كىشىلىك ھوقۇقنىڭ ئەڭ رەزىل ۋە ئىپلاس دۈشمىنى ئۇ. بۇ ئىنسانىيەتنىڭ يۈز قارىسى خىتاي دېمەك. بۇنىڭدا نومۇس يوق. ئەگەر نومۇس، بۇنىڭدا ئىنسانلىقتىن ئىبارەت بىر نەرسە بولىدىغان بولسا، دۇنيا بۈگۈن قوزغىلىپ كەتتى. شەرقىي تۈركىستان مەسىلىسى مەيلى، ئۇيغۇر نېمە دېسۇن، ئاشۇ خەلقنىڭ دۇنيادا خەلقئارا قىزىق تېمىگە ئايلاندى بۇ نۇقتا. بۇنىڭدا نومۇس قىلىپ، ما قىلمىشىمىزدىن سەل دىققەت قىلساق بولىدىكەن دەيدۇ ئەمدى. بۈگۈن بۇ خىتاي ۋىرۇس دۇنياغا تارقالغاندىن كېيىن، پۈتكۈل جىنايەتچىنى ئەپۇ قىلىش ۋە قويۇۋېتىشتىن ئىبارەت بىر دولقۇن قوزغىلىپ كەتتى دۇنيادا. ئەمما خىتاي شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۆزىنى تۈرمىدە ساقلاۋاتىدۇ. بۇ بۈگۈن ياشاتامدۇ، ئۆلەتەمدۇ، كېسەلمۇ، قانداقمۇ، دۇنيانىڭ خەۋىرى يوق ئەمدى. مۇشۇنداق بىر جىنايەتچىنى خۇددى ئاشۇ بۆرىنىچۇ قوينىڭ پاچىسى قىلىپ قويغانغا ئوخشاش، بۇ جىنايەتچى ئىنسان ھەقلىرىنى دەپسەندە قىلىدىغان، خورلاۋاتقان، ئېزىۋاتقان، زۇلۇم قىلىۋاتقان، ئىنسان ھەقلىرىنى، دېموكراتىك كىشىلىك ھوقۇقنى ھەممىنى يوق ساناۋاتقان بۇ خىتايدىن بار بۇ رەزىل دۈشمەننى بۈگۈن بۇلار قانداق قىلىۋاتىدۇ؟ ئىنسان ھەقلىرى كومىتېتىنىڭ ئەزالىقىغا قوبۇل قىلغانلىق. نومۇس ھەۋە! ئەي، سەن بۈگۈن پۇلنى، مەنپەئەتنى دەپ پۈتكۈل ئىنسانىيەتنىڭ ۋىجدانىنى، ئەخلاقىنى، ئۆرپ-ئادەت، مەدەنىيىتىنىڭ ھەممە نەرسىنى دەسسەپ مېڭىشقا سېنىڭ ھەققىڭ بارمۇ؟ سەن قانداق ئىنسان ھەقلىرى، قانداق دېموكراتىيە، كىشىلىك ھوقۇقنى، كىمنىڭ كىشىلىك ھوقۇقىنىڭ گېپىنى قىلىۋاتىسەن؟ سەندە نومۇس. بۇ بىزنىڭ ۋىجدانىمىزنى، ھەقىقىي ئىنسانلىقنىڭ ۋىجدانى ۋە ئەخلاقىنى زېدىلىدى، بۇنىڭغا ئازار بەردى. بۇنى دېموكراتىيە ۋە كىشىلىك ھوقۇقنىڭ داۋاسىنى قىلىۋاتقانلار قايتا بۇنى ئويلىشىپ كۆرۈشىنى دەۋاتقىنىمىز. بولمىسا سېنىڭ ئىنسانلىقتىن سەن ئۇ يەرگە چىقىپ گىلاستۇك تاقىۋېلىپ، ئالىي خەلقنىڭچۇ ئىقتىسادىي مەنپەئەتىنى سەن شوراپ يەپ، ئۆزۈڭ گىلاستۇك تاقاپ دۇنيادىكى يوغان بولۇۋالغىنىڭ ھېساب ئەمەس ئۇ. دۇنيادا بىر ئىت مۈشۈك ماشىنا بېسىپ كېسىپ كېتىپ قالسا، تۈركىيەدە بىر كىشى ئىتنىڭ پۇتىنى كېسىپ ئۆتۈپتۇ. ئىتنى ئۇرۇۋېتىپ ئۆتۈپ كېتىپتۇ. مۇشۇنىڭ بىلەن بىر قانۇن ماقۇللىنىپ، ھايۋان ھوقۇقى، ھەق ھوقۇقى دېگەن قانۇن ماقۇللىنىپ، بۇنىڭدىكى ئىتقا، مۈشۈككە زۇلۇم قىلغانلارنىچۇ 4 يىلدىن ئەتراپىچە قاماق جازاسى بېرىدىغان قانۇن لايىھىسى ماقۇللىدى. بىر ھايۋاننىڭ ھەققىنى قوغداش ئۈچۈنچۇ مۇنداق قىلىۋاتىدۇ. ئەمما 40 مىليون تۈركىستان خەلقىنى خىتايچۇ قىرىۋاتىدۇ، ئۆلتۈرۈۋاتىدۇ، ئىشكەنجە يەپۋاتىدۇ. ئېنىڭچۇ مال، مۈلۈك ۋە ئىززەت، ھوقۇق، ئىززەت، شەرىپىنىڭ ھەممىسىنىچۇ دەپسەندە قىلىۋاتىدۇ. يەنى بىر ئىنساننىڭ ھوقۇقىنى دەپسەندە قىلىنىشنىڭ ئۆزى پۈتكۈل ئىنساننىڭ ھوقۇقىنى دەپسەندە قىلغان بىلەن ئوخشاش. بىر كىشىنىڭ كىشىلىك ۋە دېموكراتىيە ھوقۇقىنى دەپسەندە قىلغانلىقى پۈتكۈل ئىنسانلىقنىڭ دېموكراتىيە كىشىلىك ھوقۇقىنى دەپسەندە قىلغانلىقى بىلەن ئوخشاش. مۇشۇنداق تۇرغۇلۇقكەن، 40 مىليون تۈركىستان خەلقىنىڭ چېكىۋاتقان ئەزىيەت كۈلپەتلىرىنىڭ ھەممىسىنى خىتايدىن كېلىدىغان بىر مەنپەئەتكە باغلاپ، ئېنىڭ ھەممىسىنى يوق ساناپ، بۇ قاراقچى، بۇ ۋەھشىي يول، بۇ ۋەھشىي جىنايەتچىنى، بۇ يىرتقۇچ خىتايدىن ئىبارەت بۇ ھايۋاننى كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە كومىتېتىنىڭچۇ ئەزالىقىغا قوبۇل قىلىشنىڭ ئۆزى دېموكراتىيە ۋە كىشىلىك ھوقۇق، ئىنسانىي ھەق ھوقۇقلىرىنى دەپسەندە قىلىشنىڭ باش جىنايەتچىسى ئىكەنلىكىنى، ئاي بىرلەشكەن دۆلەتلەر كىشىلىك ھوقۇقىنىڭ ئۆزى ئىكەنلىكىنى كۆرۈۋالغىلى بولىدۇ بۇ يەردە. باشقا يەردىن كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە دېگەن گەپنى باشقا يەردىن دەپسەندە قىلىۋاتقانلىقىنى باشقا يەردىن ئىزدىمەي، تام بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بىر تارمىقى بولغان كىشىلىك ۋە دېموكراتىيە ھوقۇقى دەۋاتقان بۇ تەشكىلاتنىڭ تام ئۆزى كىشىلىك ھوقۇقنى، دېموكراتىيەنى، ئىنسان ھوقۇقنى، ۋىجدان ۋە ھۆررىيەت ئەركىنلىكىنى دەپسەندە قىلىۋاتقان باش جىنايەتچىنىڭ تام ئۆزى ئىكەنلىكىنى كۆرۈۋالساق بولىدۇ، قېرىنداشلار. مەن بۇ خەۋەرنى ئاڭلىغاندىن كېيىن ياتالمىدىم. ئازابلاندىم، ئۇخلىمىدىم. ۋە قانداق ئىنسان ھەقلىرى، دېموكراتىيە، قايسى، خىتاينىڭ زۇلۇمنىڭ ئىنسان ھەققى بولامدۇ؟ تاجاۋۇزچىلىق ۋە بۇلاڭچىلىقنىڭ ئىنسان ھەقلىرىنى قوغدايدىغان تەشكىلاتمۇ؟ بۇنى، بىزنىڭ ما سۆزىمىزنى، ئەگەر سەن راست ئۇيغۇر، شەرقىي تۈركىستان ئىنسانلىق داۋاسىنى قىلىدىغانلار بولسا، ئىنگلىزچە، ئەرەبچىگە تەرجىمە قىلىپ قوي. خىتاي يەر يۈزىدە بىردىنبىر جىنايەتچى. سەن بۈگۈن مەنپەئەت ۋە پۇلنى، ئېنىڭدىن كېلىدىغان ئىقتىسادىي مەنپەئەتنى دەپ، بۈگۈن بارلىق جىنايەتلىرىنىڭ ھەممىسىنى شۇ يوللۇق ھەرىكەتكە ئايلاندۇرۇۋاتقان جىنايەتچىلەر سەن. ئىنسانىيەت بۈگۈن ئۆزى ئۈچۈن بىر خەۋپ، تەھلىكە، بىر ئاپەت دەپ قارايدىغان بولسا، بۇنى خىتاي دەپ بىلىش كېرەك. ئەگەر ئىسلام مۇسۇلمانلار دۇنيادا بىر ئاپەت، ۋىرۇس، بىر بالا بار دەپ قارىسا، بۇنى خىتاي دەپ بىلىش كېرەك. ئەگەر خىرىستىيانلىق راست ئۆزىنىڭ خىرىستىيانلىقىغا ئىشىنىدىغان بولسا، بۇنىڭغا كېلىدىغان تەھلىكە، ۋابا، ۋىرۇس كىم ئۇ دېسە، خىتاي دەپ بىلىش كېرەك. ئەگەر يەھۇدىي راست تەۋراتقا ۋە مۇسا ئەلەيھىسسالامغا ئىشىنىدىغان بولسا، بۇنىڭ ئەڭ رەزىل دۈشمىنى بۇ خەۋپ كىم ئۇ دېسە، خىتاي دەپ بىلىش كېرەك. ئەگەر ئىنسانلىق ئۆزىنىچۇ، ئىنسانلىققا بىر خەۋپ خەتەر كېلىدىغان بولسا، نەدىن كېلىدۇ؟ بىر قەسىرگە يەر تەۋرەش ئاپەت كېلىدۇ دەپ قارايدىغان بولسا، خىتاي دەپ بىلىش كېرەك. ئەگەر ئامېرىكا راست ئامېرىكا خەلقىنىڭ، دۇنيا خەلقىنىڭ مەنپەئەتىنى قوغدايمەن دېگەن گېپىدە مۇشۇ قىممەت قارىشىدا راستچىل بولىدىغان بولسا، بۇنىڭغا كېلىدىغان ئاپەت، دۈشمەنلىك خىتاي دەپ بىلىش كېرەك. ئەگەر ياۋروپا راست ئۆزىنىڭ دۆلىتىنى، خەلقىنى سۆيىدىغان بولسا، بۇنى قوغدايدىغان بولسا، بۇنىڭغا كېلىدىغان ئاپەتنى چۈشىنىدىغان بولسا، ئەنە خىتاي دەپ بىلىش كېرەك. ئەگەر ئاتالمىش ئىسلام دۆلەتلىرى، مۇسۇلمان رايونلىرى، مۇسۇلمان خەلقلەر ئەگەر راست ئۆزىنى مۇسۇلمان ۋە ئىنسان دەپ قارايدىغان بولسا، بۇ تەھلىكە، بۇ خاپىلىق، بۇ ئاپەت نەدىن كېلىدۇ دېسە، خىتاي دەپ كېلىشى لازىم. شۇنىڭ ئۈچۈن بارلىق تەرەپلەر، ئىنسانىيەت ئالىمى خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتكە قاتتىق دىققەت قىلىشى، قايتىدىن ئويلىشىپ، يېڭىدىن خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتنى يېڭىدىن بېكىتىشى لازىم. ئەمدى جۈملىدىن شەرقىي تۈركىستانلىق مۇھاجىرەتتىكى قېرىنداشلىرىمىزغا دەيدىغىنىمىز شۇ، قېرىنداشلار. شەرقىي تۈركىستانلىق مۇھاجىرەتلەر ئۆزۈڭلارنى نېمە دەپ ھېس قىلىسىلەر؟ كىم دەپ ھېس قىلىسىلەر؟ ئۇنداق بولسا، بۇنى ھېس قىلغان بولسا، نېمە ئىش قىلىۋاتىسىلەر ۋە نېمە ئىش قىلىۋاتىمىز؟ خىتاينى ۋە خىتاي ۋىرۇسىنى نېمە دەپ چۈشىنىۋاتىسىلەر؟ نېمە دەپ قوبۇل قىلىۋاتىسىلەر؟ قانداق مۇداپىئە قىلىۋاتىسىلەر؟ سىلەرگە دەيدىغىنىم شۇ. ئاللا تائالا خىتاي ۋىرۇسىدىن ئىبارەت بۇ يەر شارىغا بىر ئاپەت ئەۋەتىش ئارقىلىق ئىنسانىيەتنى ئاگاھلاندۇرماقتا. يەنى بۇ ئاگاھلاندۇرۇش، ئەي ئىنسانىيەت، خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتىڭنى قايتىدىن كەچۈر، دەپ دۇنياغا بىر سىگنال بەرمەكتە. سىياسىيونلارغا ۋە دۆلەت رەھبەرلىرىگە سىگنال بەرمەكتە. بىز بۇ شەكىلدە تونۇش ئارقىلىق ئۆزىمىزنى قانداق قىلىشىمىز كېرەك دېگەن چاغىمىزدا توغرا بولغان بىر ئىدېئولوگىيە، ئەقىدە، ئېتىقادنى شۇ شەكىللەندۈرگەن بولساق، يەنى ئاللاغا ۋە ئاللانىڭ رەسۇلىغا، ئاخىرەتكە جەزمەن ئىشەنگەن بىر مۆمىن بولغان بولساق، بىز بۈگۈندىن باشلاپ خىتاي بىلەن بولغان مەنىۋى مۇناسىۋەتنى، بارلىق مۇناسىۋەتنى ئۈزۈپ تاشلىشىمىز شەرت ئەمدى. خىتاينى يۇقىرىدا ئېيتقاندىكىدەك پۈتكۈل نەرسىلەرنىڭ ئەڭ رەزىل دۈشمىنى دېسەك بولدى ئەمدى. بۇ مۇھىتنىڭ دۈشمىنى ئەمدى. ئاش مۇھىت ئاسراش، بۇ خىتاي يەۋاتقان ھايۋاننىڭ ھەممىسى شۇ يوقىلاپ كەتسە، مۇھىتنى، ئېكولوگىيەگە بۇزغۇنچىلىق ئېلىپ كەلدى. مۇھىتقا بۇزغۇنچىلىق ئېلىپ كەلدى. بۇ خىتايغا بارلىق نۇقتىدىن قارىساق، جىنايەتچى ئىكەنلىكىنى تونۇپ قوبۇل قىلىشىمىز لازىم. شۇنىڭ ئۈچۈن ھەر بىر شەرقىي تۈركىستانلىق ئاللا بىلەن بولغان مۇناسىۋەتنى ئەڭ ياخشى تۇتۇش لازىم. ھەر كۈنى قۇرئان ئوقۇشى ۋە تەھەججۇد ئوقۇش لازىم. ئاللاغا ۋە ئاخىرەتكە ئىشەنگەنلا بولساق. قالغانلىقىغا كەلسەك، بىر ئاللا ئىنساپ ۋە ھىدايەت قىلسۇن، خىتايغا قارشى تۇرىدىغان ئالىي روھ ئاتا قىلسۇن دەپ دۇئا قىلىمەن. شۇنىڭ بىلەن بىرگە تازىلىققا قاتتىق دۇئا قىلدى. رىئايە قىلدى. ئەھمىيەت بېرىلدى. ياشاۋاتقان دۆلەت ۋە رايونىمىزدا خىتاي ۋىرۇسىغا تاقابىل تۇرۇشنىڭ قانداق چارە تەدبىرلىرىنى ئالغان بولسا، شۇنىڭغا ئەمەل قىلدى. شۇنىڭغا بويسۇندى. شۇنىڭ بىلەن بىرگە ھالال ۋە پاك نەرسىنى يەڭلار دېدى. ئاللا تائالا قوينىڭ گۆشىنى ئوبدان يەڭلار. بېلىقنى يەڭلار. مۇشۇ ئارقىلىق ئۆزۈڭنىڭ سالامەتلىكىنى قوغداڭلار. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. في أمان الله. ھەممىڭلارنى ئاللاغا تاپشۇردۇم. ئاللانىڭ رەھمىتى ۋە ياردىمى بولسۇن. ئولتۇرغان جايىڭلاردا يۇقىرى دېگەندىكىدەك ھەر كۈنى خىتاينى دۈشمەن دەپ ياشايسىلەر. خىتاي بىلەن ھېچقانداق چاغنىڭىزدا بىرگە ياشاشقا، بىرگە تۇرۇشقا بولمايدۇ. بىز دۆلىتىمىزنى قۇرمىساق بولمايدۇ. خىتاينى شەرقىي تۈركىستان تۇپرىقىدىن قوغلاپ چىقارمىساق بولمايدۇ دېگەن مۇشۇ ئىدىيە بىلەن ياتىسىلەر ۋە قوپىسىلەر. مۇشۇنداق قىلىشىڭ لازىم. مۇش مەيدان ھازىرلانغان، مۇش مەنىۋى روھ ھازىرلانغان ئەھۋال ئاستىدا ئاللا بۇنى كۆرۈپ تۇرۇپ شۇنىڭغا لايىق چىقىش يولى بېرىدۇ، قېرىنداشلار.